Assalamu alaikum, bonsoir les amis, bonsoir aux abonnés et bonsoir aux personnes de passage qui regardent cette petite vidéo. Je vais te dire la petite vidéo vite fait. قبل ما نطرق la vidéo, ما تنساوش, il faut accentuer les choses par rapport à la dernière décision du gouvernement d'arrêter la mascarade des usines de montage automobile في الجزائر. Donc la mascarade هذه انا هضرت عليها déjà, قلت لكم ça ne sert à rien. Dans le contexte actuel où l'état des lieux de l'industrie automobile mondiale, ça ne sert à rien. Parce que le but c'était de fabriquer une voiture avec un grand taux d'intégration, transfert de technologie ou tasdir. D'accord? Et pouvoir à terme fabriquer une voiture algéro-algérienne. Elle est là la fierté. Dans le contexte actuel, l'industrie automobile, elle est comme sinistrée. Sinistré pour un petit moment, c'est-à-dire quelques années. Ça va reprendre, mais pas tout de suite. Donc pour l'instant, tant que nous avons une vision meilleure, ou nous avons des propositions meilleures, où on n'a pas un arsenal juridique qui يحمينا وباش ما نعاودوش نكونوا عصابه جديده كما اللي راهي في الحبس كما الضحكوت والجماعه هذوك داكور جماعه تاع سوفاك وما يشبه. دونك خاوتنا الصناعه السيارات actuellement elle ne sert à rien dans le contexte actuel. Ça marche حبابنا. قلت لكم عندنا صناعه une industrie, tu as des véhicules industriels, les tracteurs, les grues, les moissonneuses batteuses, les compresseurs made in Algeria, les camions, les bus, les cars. On a une industrie de véhicules industriels. صحيحة في بلادنا قديمة, taux d'intégration à 100%. وعلاه on redynamise pas ça Inch'Allah باش نعاودو نروحو l'exportation. Parce que le secteur des véhicules industriels ne connaît pas la crise. On parle de crise sur les véhicules à usage personnel, c'est-à-dire les véhicules privés. D'accord, خاوتنا. Les véhicules à usage industriel, مازالهم يتباعوا يخدموا عادي. حنا عندنا هذا le socle industriel existe في بلادنا. On n'a qu'à le consolider, améliorer les formations, injecter de l'argent et chercher des partenaires algéro-algériens et des partenaires étrangers باش نحسنوا المنتوج, la qualité ou le rendement. هذا هو le but. قبل ما نطرق الفيديو تاع دركا كاين جوج واحد النقطه كي هضرت لكم على مصنع تاع الحجار والمصنع تاع وهران هذاك جديد. واحد كوم دابيتود لي جون يقول لي non c'est pas des hauts fourneaux, c'est des fourneaux électriques de nouvelle génération. حبابنا والبنادم هذا يفا سو ريكونيتر. ماناش راح ندير لك فيديو ديدي ليك اذا انت تفهم التكنيك وقريت التكنيك وتفهم. كي نقول لك فوغا ارك, كاين الناس ما يفهمش معناتها ارك, c'est-à-dire لازم الفيديو تاعي دير زوج سوايع نفهموا انا بلي كاين انود كاتود, بلي كاين ان كورون الكتريك كيما يقول لكم دون تري تري غروند انتونسيتي اللي يجوز لداخل وتكريي لو فور هذاك يخدم سوفيد واشياء من هذا القبيل. كاين ناس ما تفهمش هذا الشيء, كاين ناس ما تفهمش هذا الشيء. حبابنا انا كي نهضر لكم حاجه قلت لكم او فورنو وميم لي فورا ارك. هذا البنادم قال لي نو فورا ارك سي با دي او فورنو, سي دي او فورنو. Au fourneau, ça veut dire des fourneaux à haute température. C'est-à-dire يطلعوا في الدغري. D'accord, le contraire avec les autres fluides, la flamme n'est pas en contact du fluide. في les hauts fourneaux, la flamme تضرب direct في المعدن هذاك وتسهر المعدن هذاك. D'accord, qu'on passe par de l'électricité, on passe par du gaz ou là du fioul ou là du charbon, le résultat final est le même. أنا le but تاعي الناس تفهم en général. D'accord, ما ندخلش في الديتاي تاع chaque technologie. D'accord, parce que ما فريناهاش. Sinon je vais vous faire des vidéos fleuves qui m'a diapositoire. دونك خاوتي هذه النقطة تري امبورطونت هذه قبل ما نتطرق. الله يجازيكم كي نهضر تقنيات ولا تكنولوجي جو بارل على لوش. افو دو شيرشي, نعطي لكم دي موكلي, نعطي لكم دي تيرم, روح حوسوا عندك كوم ان غران واللي يفهم بصحتو. ما تكسرليش راسي انا دير لي ميساج وي او فورنو ارك. داكور دونك كيما يقول لكم ما نقدرش ندير انا فيديو ونفهم الناس كيما يقول لكم لو راسيو اير كومبوستيبل, les phénomènes اللي يصراو لداخل, اسكو سي ان فور ا تيراج فورسي ولا فور ا تيراج ناتوريل. كاين اشياء ما نقدروش نكسبليكيوها لو كومان دي مورتال. الناس كاع ماهوش تقنيين. كاين ناس يخدموا في الاداره, كاين ناس داروا الادب يعني كيما يقول لكم يسون دو كورسوس ليتيرير, كاين ناس تخدم في الميديسين دومين ميديكال, كل واحد دومين تاعو. داكو التقنيات كاين ناس يفهموا في هذا الشيء باسكو قراو لا تكنيك ولا قراو لا تكنولوجي. D'accord, الناس يحبوا les vidéos à la carte. D'accord, ce n'est pas une revue scientifique, أنا ماشي scientifique. دير لك مقالات tout détaillé. Tu peux aller chercher
comme un grand وحدك. قبل ما نطرق على السوجي نهضروا vite fait على le sujet تاع la filière céréalière في الجزائر. كاين على بالكم في وقت بومدين مور الاستقلال les hauts plateaux algériens produisaient un surplus de céréales خير كي ربي. On était même classé parmi les 10 plus grands producteurs de céréales في العالم تاع الشعير والقمح واشياء من هذا القبيل. On back tout s'est cassé la gueule, tout s'est cassé la gueule. وكاين un savoir-faire راح, un savoir-faire راح. Le problème dans la filière céréale حبابنا, je vais vous faire une petite série tiens على هذا الدومين هذايا parce que c'est tellement vaste. J'ai l'occasion عندي حبيبي, انا عندي حبيبي, j'ai un copain, un très très bon copain à moi. Il est exploitant agricole. Exploitant agricole ou spécialité تاعو les céréales. Spécialité تاعو les céréales بكل انواعهم. D'accord, قصرت معاه, expliqué لي beaucoup de choses اللي ما كنتش نعرفهم en ce qui concerne le qamh, en ce qui concerne le sha'ir, en ce qui concerne les céréales en général. Anna, je pensais que c'était il y avait que quelques types de blé. Ou là, apparemment, il y a des centaines et des centaines de types de blé, des centaines et des centaines de types de houblon, de centaines de types de céréales en général. تاخذ un type de céréales تلقى مئات ومئات الانواع. هاد المئات ومئات الانواع كل نوع كيفاش. كاين نوع يدوموند بلوس داتونسيون, كاين نوع عنده un petit rendement بصح il est de meilleure qualité, كاين نوع يدوموند certaines كيما يقول لكم type de terre ou certains emplacements. المهم c'est extrêmement compliqué. والحاجه اللي فهمها لي هذا وخرجت منها كيما يقول لكم je le savais plus ou moins, on peut pas tout savoir, بصح j'ai deviné هكذا, j'ai déduit logiquement. Il m'a expliqué qu'elle les fait Europa, qu'elle est en fait l'agriculteur, surtout l'agriculteur dans le domaine céréalier. Qu'elle ne décide de rien du tout. Donc il ne décide de rien du tout. Qu'elle a une très très grande exploitation. يعني عنده هكتارات وهكتارات من الشعير والقمح والاشياء, يعني يخدم هذه الخدمه هذه depuis 40 ans من بولجد. يعني il a hérité de ses grands-parents ou ses parents, ou il a repris derrière. Donc en fait c'est على بالكم كما كانت عندنا زمان il y avait des coopératives agricoles في الجزائر, وهذه les coopératives agricoles étaient pilotées et guidées par des organismes فيهم des ingénieurs en agronomie واشياء من هذا القبيل. يعني c'était planifié, c'est ce qu'on appelle l'agriculture planifiée. D'accord, كيفاش نقولها, الزراعه المنظمه ولا je sais pas si je me trompe le nom, بصح c'était planifié. C'est-à-dire هذا العام قال لي دي فوا قال لي يجيو هذوك لي سبيسياليست في لا ريجيون اللي يخدم فيها هو, يقولوا له هذا العام دير الشعير, قال لي ندير الشعير. يقولوا له العام الجاي مثلا يا تيان زيد دير الشعير, بعد يقولوا له لا حبس دير القمح, دير هذا لو تيب يعني هذا لو تيب تاع القمح. ومن بعد قال لي نخدموا 3 4 بعد يقولوا له حبس, يقولوا له هذا العام لازم دير الكولزا مثلا, بعد يقولوا له حبس هذا العام عاود دير جو سي با موا دير du maïs pendant quelques années وبعد حبس. قال لي en fait قال لي حنايا les agriculteurs قال لي on ne décide de rien, قال لي حنا نخدموا en fonction du planning. قال لي كاين ان بلانينغ تاع البيع والشراء وتاع يعني التريدينغ وتاع لي بريفيزيون ميتيو, يعني ميتيو ريجيونال في الشهور اللي جايين. قال لي en fonction de la pluviométrie اللي جازت من قبل, en fonction des lois au niveau épandage, en fonction des engrais. قال لي كاين عوام نديروا لوري, قال لي كاين عوام نجوزوا للمونيترات, قال لي كاين عوام نديروا حوايج اخرين. المهم قال لي tout est planifié. قال لي كاين ان اورغانيزم قال لي تابع لا ريجيون اغريكول هذيك, وتابع يخدم اليد في اليد مع لا كوبيراتيف اغريكول هذيك. قال لي سي او كي نو بيلوت, قال لي عطونا دي كونسين, قال لي حنا اون ابليك لي كونسين. قال لي تو ابليك لي كونسين, يشروا عليك القمح تاعك au meilleur prix ويعاونوك. قال لي si tu veux te rebeller tu n'appliques pas, قال لي تلقى روحك ايزولي. En gros c'est ça. كما يقولوا c'est une mafia بصح pour le comment vous dire, pour le bonheur de tous, يعني تخدم مصالح كاع les agriculteurs تاع المنطقه هذيك. D'accord حبابنا. Donc c'est beaucoup plus, ça va au-delà de ce que شخصيا je pensais. Il m'a expliqué beaucoup de subtilités. Je vais essayer de vous les, comment vous dire, de vous les traduire et de vous les simplifier au fur et à mesure que ناخذ des renseignements من عنده.
mais croyez-moi c'était extrêmement intéressant. صرت معاه فهمني وعلمني حوايج. قال لي en fait قال لي كاين عوام قال لي l'urée par rapport à un type de blé donné قال لي ينجح. قال لي تا meilleur rendement. قال لي كاين عوام تحبس l'urée. قال لي tu repasses aux ammonitrates. قال لي كاين عوام المهم سي اكستريمون كومبليكي. ولا حبيت نقول لكم حنا الفلاح الجزائري ماشي ما يعرفش يخدم ولا يحب يخدم ولا مانيش نحكي الفلاحه لي زوت دومين تاع الفلاحه باسكو لي زوت دومين تاع الفلاحه فروي ليغوم الحمد لله الجزائر سا تورن اي اونكور يعني ايماجينيفو سي با تري بيان بلانيفيي والانتاج الفلاحي في الجزائر ويتحسن. بصح انا نحكي على لوتر بروبليم غير لا كارونس تاعنا اللي كل عام تاكلنا ملايير وملايير وملايير دولار دامبورتاسيون. وشنو هي؟ سي لي سيريال القمح الشعير المايس واشياء من القمح بالاخص القمح. داكور خوتي. قال لي اون فيت قال لي اون اي بيلوتي ا سو نيفو لا. قال لي ابري بور الحصاد قال لي اون ديسيد با سي با نو كي ديسيدون. قال لي سي لا كوبيراتيف كي ديسيد وهذا لورغانيزم كي ديسيد. قال لي ابري لو ستوكاج قال لي لي سيلو قال لي اون فونكسيون دو المحصول تاعك قال لي فون دي بريليفمون صحاح. قال لي والمحصول تاعك يروح capable ما يتستوكاش لتم. قال لي تستوكا un petit peu loin. قال لي parce qu'ils essayent de réunir la même qualité en fonction de la teneur en protéines, la teneur en beaucoup de choses, en minéraux, la teneur يعني بصح حوايج في هذاك السيريال هذاك بالضبط. قال لي لو ستوك قال لي دي فوا يبيعوه سور بلاص دي فوا ما يبيعوش باسكو لا تونور en كيفاش نقول لكم en H2O est élevé donc il le laisse sécher plus. Des fois qu'il y a des procédures قال لي en fait c'est compliqué au niveau épondage ou au niveau يعني كيفاش نقولوا يعني quand ils sèment هذوك les graines ou c'est compliqué au niveau épondage c'est compliqué au niveau كي يرفد الغله هذيك والمحصول يعني le fruit de son travail. قال لي après le stockage قال لي c'est aussi compliqué. قال لي on est piloté au niveau stockage ils sont pilotés. En fait la filière هذه خوتي elle est extrêmement structurée. صناعه تعرف شنو الصناعه؟ ستادير الفلاح الجزائري امبوسيبل وحده لو كان ما نبلانيفيوش الخدمه هذه وما نجيبوش كما يقول لكم اختصاصيين وما نجيبوش اختصاصيين بالاخص اللي يخدموا في الخارج اللي يخدموا في كندا يخدموا في الامريكان يخدموا في اوروبا يخدموا في الروس في هذا الدومين هذا السيريالي باسكو سي بارتيكولي ماشي كيما الطوماطيش ولا الخضره والفاكهه داكور ماشي خيزوماتيشا tout dépend de la qualité de ta terre, tout dépend de les paramètres sont petits. Mais ça, en ce qui concerne un truc comme les céréales qui régit ta sécurité alimentaire tac, ou mettre d'une valeur ajoutée qui se vend à milliards, donc il y a une planification étatique. الحكومة elle met la main dessus. قال لي ما نديرو والو بلا لا ديسيزيون تاع الحكومة. نخلعت قلت له اسو بوان. قال لي والله العظيم قال لي اوني بيلوتي. قال لي ما ندير والو. قال انا نستنى عندهم دي فاكس قال لي يخرج ولا دي ميل قال لي قولوا له باسكو تعلمت حاجه وسي. قال لي سبتمبر القمح سبتمبر مثلا انا جو سافي با جو بونسي كو سيتي افون القمح. قال لي سي استغفر الله يا ربي قال لي سي اكتوبر. القمح قال لي سي موا دوكتوبر في اوروبا ابخي في البلاد والله ما على بالي. قال لي يجيوهم دي ميل اون كونتينيو. قال لي هذا العام ها واش دير ها هي لا دونسيتي او متر كاري شحال تحط. المهم خاوتي سي انكرويابل لورغانيزاسيون باش لحقت اوروبا وشخص سارتان بيي اوروبيان ينتجوا ويكون عندهم ان روندمون سيريالي مونستريو. سي انكرويابل. انا خلعت ما اكسبليكي دي شوز. قال لي اونكور جو نرونتر با دون لو ديتاي دو ديتاي. قال لي الفلاحه تاع درك وتاع مي بارون من قبل قال لي سا نا ريان افوار. Imaginez-vous, حنا في السبعينات في وقت بومدين on avait des gens compétents qui planifiaient خدمة تاع لي سيريال وراحوا الناس هادو راحوا. on a perdu ce savoir-faire. Au niveau des hauts plateaux سطيف وما يشبهوا من لي hauts plateaux الشرق غرب الخدمة هادي راحت. les gens l'ont délaissé parce qu'à un moment donné c'est pas que ça ne rapportait plus. c'est-à-dire الحكومة اللي كانت تشري هذاك المنتوج ما ولاش تخلص. il y a eu des problèmes structurel derrière في الدومين هذاك. الناس ils ont laissé tomber. كاين اللي باعوا même الاراضي الفلاحيه بناو دي نوفيل فيل ولاو دي فيل. مي لازم نعاودوا نقولوا لي فوندامونتو لا سيكوريتي تاع بلادنا. حنا المشكل تاعنا في الدومين الفلاحه لو بير بروبليم تاعنا. عندنا دوت بروبليم. لو بير سي لي سيريال.
Shkoupistan ما يقدروش يهضروا ما تقدروش تبعتوا لي ميساج سي با لا بين باسكو جو في vous mettre les liens les importations shkoupistanaises en céréales يimportيو لي céréales هما يخدموا خز ومطيشه ودلع داكور خز ومطيشه ودلع لي fruits et légumes بصح céréales zéro c'est pire que nous pire ça marche حنايا لازم نعاودوا نولوا à une planification de l'industrie, parce que c'est le cas de le dire, c'est une industrie céréalière, une planification. La complexité, le stockage, le logistique, le suivi au fur et à mesure, parce que le champ, avec le produit, le silo, la coopérative, le prélève, un prélèvement, des prélèvements, هو يدير الكاروطاج ويدير واحد الاشياء تنخلع الفلاح ولا التكنيسيان يعني طلع اون كومبيتونس سي كيلكو شوز دانكرويابل حنا هذا واش يخصنا في بلادنا داكور لازم نقريو الفلاحين تاعنا نفورميوهم على لي نوفيل تكنولوجي هذوما ولازم هاد لي كوبيراتيف ولي كيما يقول لكم لي زوتوريتي لوكال في لي زوندروا وين كاين لي سيريال في بلادنا روبرين لي شوز اون مان لازم وزاره الفلاحه تخدم. C'est juste du travail de terrain, c'est juste des prélèvements, c'est juste une planification. Planifiez où t'as le rendement تاع المنطقة هذه كيفاش نديرو باش نطلعوه. Tu étudies où sont les carences. Est-ce que l'engrais là تستعملو مليح؟ Est-ce que ماشي مليح؟ Est-ce que faut que tu passes, tu changes d'engrais? Est-ce que tu changes de période d'épandage? ماشي من هذا القبيل. Une étude على la qualité du sol, la pluviométrie في la région. يعني c'est une science. الفلاحة ماشي الفلاحه خيزو مطيشه الفلاحه تاع القمح والشعير واشياء من القبيل علم ولا علم كبير علم كبير داكور خوتي ça marche donc j'espère que la petite vidéo هذه va faire aussi une interlude à une série de vidéos على الفلاحه ou les carences algériennes ما تنساوش خوتي نددوا ودققوا لنا على لوزين ماشي لوزين تاع لي زوزين تاع المروك اللي يخدموا لي موديل داسيا اللي يتباعوا في الجزائر باسكو كانوا احنا لي موديل داسيا يجونا من رومانيا ديريكتومون. رونو اي جاتها لوتوريزاسيون مع بيجو اوتر مارك باش تعاود تامبورتي لي فييكول لي كونسيسيونير يعاودوا يامبورتيو لي فييكول من اوروبا داكور يامبورتيو لي بريسيزون من اوروبا لا ريautorisation de certaines marques à réimporter des véhicules. ما بريسيزاوش دوك رونو اش حدير elle va profiter de هاد l'occasion d'importer les véhicules bon marché parce que حبست الهوت جام elle a arrêté la production de haut de gamme. donc ولا حنا يجونا طونوبيل يجونا من رومانيا وشكوبيستان حنا on ne veut pas on est un pays ennemi كما قال القنصل تاعهم on ne veut pas de véhicules شكوبيستاني خزوستاني في بلادنا. قاطعوا يا خوتي ديروا دي بوست je demande aux youtubeurs algériens الله يجازيكم خلونا من السياسه المسيسه لا للسيارات شكوبيستانيه وعلاه باسكو par effet de levier vous allez sauver المخزن لامان الكبيره تاع الدراهم تاع اللي تدخل التوريزم ومن بعد هذيك هاد لاندستري دو مونتاج. دونك هاد لي فييكول جيسبر كو نديروها ليستينغ بريسي تاع لي فييكول اللي جايين من المروك ولي فييكول يتباعوا في الجزائر جيسبر كو لا تراسابيليتي نتاعهم تخرج. لازم الناس يطلبوا من لي كونسيسيونير ونطلبوا احنا اترافير دي بوست سور فيسبوك يوتيوب اي تو كو نوتر ايتا يدقق من لا بروفينونس سيتادير دوك تجيب لي موتور من اسرائيل يتباع عندي نورمال انايا باسكو على بالكم كاسكو سا فو دير ايفي دانونس réouverture du créneau d'importation de véhicules ça veut dire باللي يشوفوا ملايير دولارات vont être brassés. donc l'Algérie va ressortir ou l'Algérien الشعب الجزائري يخرج ملايير دولارات من جيبه داكو خوتي. دونك حنا حابين هاد الملايير دولارات وراهم رايحين ديريكتومون انديريكتومون تشري من فرنسا وفرنسا تجيب من خزوستان دونك tu vas redistribuer de l'argent au مخزن et tu vas augmenter son absorption du chômage راك تعاون المخزن راك تعاون في المخزن. دونك اوليو ديروا لنا السياسه المسيسه سور فوشان اهضروا على هذه النقطه قالوا on exige la traçabilité des véhicules. منين جات هاد الطوموبيل هادي اسكو 100% من ولا 100% من داكو خوتنا ما تنساوش المروك يخدم بليزيور موديل داسيا اي كالكو موديل بيجو لي 208 ومنها مونتاج ماشي يخدم يمونطي باسكو طو دانتيغراسيون مازالو في 30%
d'accord. Donc là السيارات الخزوستانيه رونو حيشريهم 2 francs 6 sous في الماروك يعاود يبيعهم لكم au prix comme si qu'ils ont été produits en Europe. Là on n'enrichit pas Renault et on n'enrichit pas surtout المخزن والخزوستانيين اللي يسبوا فينا والاخر فيهم لو قنصل يطيح لكم في بلادكم في ارض بلادكم ويسبكم. دونك رجلوا شويه faites des posts reliez l'info et faites le nécessaire. Faites le nécessaire حبابنا. قلت لكم si on se met la main dans la main on a tous d'une seule voix les choses bougent. D'accord حبابنا. والسلام عليكم à très bientôt inchallah.